ئۆتكۈزەۋېرىمىز. ئەتىمۇ ئەمەس، باشقا كۈنىمۇ ئەمەس، دەل ھازىرنىڭ ئۆزى. نۇرغۇن ئادەم دۇنيانى، ھۆكۈمەتنى ۋە باشقىلارنى ئۆزىگە قەرزدار ئويلايدۇ. ئەمەلىيەتتە ھېچكىم بىزگە قەرزدار ئەمەس. ھايات بىزگە بېرىلگەن سوۋغا. ئەگەر بىز بۇ سوۋغىدىن ئۈنۈملۈك پايدىلانمىساق، ئۆزىمىزنىلا ئەمەس، پۈتكۈل ئىنسانىيەتنى كۆزگە ئىلمىغان بولىمىز. قېنى قۇلاق سېلىڭ. جۇشقۇن تەرمىلەر سىزگە ئىلھام بولغۇسى. مۇشۇ تاپنىڭ ئۆزىدە پۈتكۈل مەملىكەتتىكى ئالىي مەكتەپ، تولۇق ئوتتۇرا ۋە تولۇقسىز ئوتتۇرا مەكتەپلەردە سانسىزلىغان ئوقۇش پۈتتۈرۈش نۇتۇق سۆزلىگۈچىلەر ئوپمۇئوخشاش نۇتۇقلارنى سۆزلىمەكتە. ئۇلار نۇتۇقىدا بۈگۈندىن باشلاپ يېڭى سەپەرگە ئاتلىنىسىلەر. بۈگۈن سىلەر ئۈچۈن يېڭى بىر باشلىنىش، ھەرگىز ئاخىرلىشىش ئەمەس، شۇڭا ئالغا قاراپ مېڭىڭلار دەيدۇ. مېنىڭچىمۇ بۇ گەپلەر خاتا ئەمەس. لېكىن مېنىڭچە، كەلگۈسىدە قانداق قىلىش كېرەكلىكىنى بىلمەكچى بولساڭلار، ئالدى بىلەن ئۆتمۈشۈڭلارغا نەزەر سېلىپ بېقىڭلار. مەكتىپىمىزگە يېڭى كەلگەن چاغلىرىڭلارنى ئەسلەپ كۆرۈڭلار. بەلكىم سىلەر تولىمۇ يالغۇزلۇق ھېس قىلغان، قورققان ۋە ئەندىشىگە چۆمگەن بولۇشۇڭلار مۇمكىن. مانا ئەمدى ھازىرقى ئۆزۈڭلارغا قاراڭلار. ئەتراپىڭلاردا بىر تۇغقان قېرىندىشىڭلاردەك بولۇپ كەتكەن دوستلىرىڭلار تۇرۇپتۇ. ھەم سىلەردە بۇنىڭدىن كېيىنكى ئۆگىنىش ھاياتىڭلارغا نىسبەتەن تولۇپ تاشقان ئىشەنچ بار. ئەمسە نېمىشقا مۇشۇنداق ئۆزگىرىشلەر يۈز بەردى؟ بۇنىڭدا سىلەر ساۋاقداشلىرىڭلارنىڭ دەرسخانىدا، تەنھەرىكەت مەيدانىدا ۋە ياتاقتا سىلەرگە بەرگەن ياردىمى ۋە قوللاپ-قۇۋۋەتلەشلىرىگە رەھمەت ئېيتىشىڭلار مۇمكىن. ئىشەنچ مەسىلىسىگە كەلسەك، مەن سىلەرنىڭ ھەممە ئىشتا مۇۋەپپەقىيەت قازىنالايدىغان بولىدىغانلىقىڭلارغا ئەمەس، بەلكى دوستلىرىڭلارنىڭ ياردىمى ۋە قوللىشى ئاستىدا مەغلۇپ بولۇشتىن قورقمايدىغان بولىدىغانلىقىڭلارغا ئىشىنىمەن. ناۋادا مەغلۇپ بولساڭلار، ئورنۇڭلاردىن تۇرۇپ قايتا سىناپ بېقىڭلار. يەنە مەغلۇپ بولساڭلار، يەنە سىناڭلار. يەنىلا مەغلۇپ بولساڭلار، باشقا ئىش قىلىشنى ئويلىشىپ باقساڭلار بولىدۇ. توغرا. سىلەرنى بۈگۈنكى ئۆزۈڭلارغا ئايلاندۇرغىنى مۇۋەپپەقىيەت ئەمەس، بەلكى مەغلۇبىيەت. ئادەتتە ئوقۇش پۈتتۈرۈش مۇراسىمىدا سۆز قىلغانلارنىڭ ھەممىسى ئىستىقبالىڭلارنىڭ پارلاق، ئىشلىرىڭلارنىڭ ئوڭۇشلۇق بولۇشىنى تىلەيدۇ. لېكىن مەن ئۇنداق قىلمايمەن ھەم نېمىشقىلىقىنى سىلەرگە ئېيتىپ بېرىمەن. دېمەكچى بولغىنىم، بۇنىڭدىن كېيىنكى ھاياتىڭلاردا ناھەق مۇئامىلىلەرگە ئۇچرىشىڭلارنى تىلەيمەن. شۇندىلا سىلەر ئادالەتنىڭ قىممىتىنى تونۇپ يېتىسىلەر. مەن يەنە باشقىلارنىڭ سىلەرگە ئاسىيلىق قىلىشىغا تىلەكداشمەن. چۈنكى شۇنداق بولغاندا ساداقەتنىڭ مۇھىملىقىنى چۈشىنىسىلەر. كەچۈرسىلەر، مەن يەنە باشقىلارنىڭ سىلەرگە سوغۇق مۇئامىلە قىلىشى ۋە پەرۋا قىلماسلىقىنى ئۈمىد قىلىمەن. شۇندىلا دوستۇڭلارنىڭ قەدرىگە يېتىسىلەر. بۇنىڭدىن كېيىنكى ھاياتىڭلارنىڭ ئەگرى-توقاي بولۇشىنى تىلەيمەن. شۇنداق بولغاندا پۇرسەتنىڭ مۇھىملىقىنى، مۇۋەپپەقىيەتنىڭ ئاسان قولغا كەلمەيدىغانلىقىنى ھەم يەنە مەغلۇبىيەتنىڭمۇ پۈتۈنلەي يامان نەرسە ئەمەسلىكىنى تونۇپ يېتىسىلەر. شۇنىڭ بىلەن بىللە يەنە مەغلۇپ بولغان چېغىڭلاردا رەقىبىڭلارنىڭ قاقاقلاپ كۈلۈشىنى تىلەيمەن. شۇندىلا مۆتىۋەرلەرچە رىقابەتلىشىشنىڭ قانچىلىك مۇھىملىقىنى بىلىسىلەر. مەن باشقىلارنىڭ گېپىڭلارغا قۇلاق سالماسلىقىنى ئۈمىد قىلىمەن. شۇندىلا سىلەر خەقنىڭ گېپىنى زەن قويۇپ ئاڭلاشنىڭ قانچىلىك مۇھىملىقىنى بىلىپ يېتىسىلەر. مەن يەنە ئازاب-ئوقۇبەتنى يەتكۈچە تارتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. شۇندىلا ھېسداشلىق قىلىشنىڭ نېمىلىكىنى چۈشىنىسىلەر. مەيلى مەن ئۈمىد قىلاي ياكى قىلماي، يۇقىرىقى ئىشلارنىڭ يۈز بېرىشى مۇقەررەر. لېكىن سىلەرنىڭ بۇلاردىن قانچىلىك نەرسە ئۆگىنىۋالالايدىغانلىقىڭلار ئوڭۇشسىزلىق ئىچىدىن ساۋاق يەكۈنلەش ئىقتىدارىڭلارغا باغلىق. ئوقۇش پۈتتۈرۈش مۇراسىمىدا سۆز قىلغانلارمۇ سىلەرگە بەزى بىر تەكلىپ پىكىرلەرنى بېرىدۇ. بۇ تەكلىپ پىكىرلەر شۇنداق دەبدەبىلىك، لېكىن بەزىلىرى ھەقىقەتەن ئۈنۈملۈك. كۆپىنچە بېرىلىدىغان تەكلىپ پىكىر بولسا، ئۆزۈڭ بول. ھەممە ئادەمگە ئوخشاش ئۆزۈڭ بول دېيىش ناھايىتى غەلىتە ئىش بولسىمۇ، لېكىن بۇ خاتا گەپ ئەمەس. لېكىن سىلەر ئۆزى بولۇشنىڭ زادى نېمىدىن دېرەك بېرىدىغانلىقىنى چۈشىنىشىڭلار كېرەك. ئەگەر سىلەر كەم-كۈتسىز ئادەم بولمىساڭلارلا، ئۆزۈڭ بول دېگەنلىك ئۆزۈڭنى ئۆزگەرتمە دېگەنلىكتىن دېرەك بەرمەيدۇ. مەلۇم مەنىدىن ئېيتقاندا، سىلەر ئۆزۈڭلار بولماسلىقىڭلار كېرەك، بەلكى تېخىمۇ ياخشى بولۇش ئۈچۈن ئۆزگىرىشىڭلار كېرەك. باشقىلارنىڭ سىلەرگە ئۆزۈڭ بول دېگىنى ئەمەلىيەتتە باشقىلارنىڭ ساڭا زورلاپ تاڭغان ئىدىيەلىرىنى ئاڭلىما دېگىنى بولۇشى مۇمكىن. ناۋادا سىلەر ئۆزۈڭلارنىڭ كىملىكىنى چۈشەنمىسەڭلار، ئۆزۈڭلار بولالمايسىلەر. ئۆزۈڭلارنىڭ كىملىكىنى چۈشىنىش ئۈچۈن تەپسىلىي ئويلىنىشىڭلار كېرەك. يۇنانلىق پەيلاسوپ سوقرات «ئەستايىدىل پىلانلانمىغان ھايات كەچۈرۈشۈڭگە ئەرزىمەيدۇ» دېگەن. «كۆڭلۈم خالىغىنىنى قىلىمەن» دېگەن سۆز گەرچە توغرىدەك كۆرۈنسىمۇ، لېكىن نامەلۇم كەلگۈسىگە نىسبەتەن بۇ ھەرگىزمۇ ئاقىلانىلىك ئەمەس. بىر ئەھمىيەتلىك ھايات كەچۈرۈش ئۈچۈن ھەرگىز بىر كۈن ئۆتسە، بىر كۈن غەنىيمەت دېمەسلىكىڭلار كېرەك. ئۆزۈڭ بول دېگەندەك بويۇنتۇرۇقلاردىن قۇتۇلۇشنىڭ ئەڭ ياخشى ئامالى ئۇ گەپلەرنى ئاڭلىماسلىق. يېڭى مەكتىپىڭلارغا بېرىشتىن بۇرۇن، مەن سىلەرگە بەزى بىر تەكلىپلەرنى بەرمەكچىمەن. ھەممىڭلار ناھايىتى ياخشى ئوقۇغۇچىلار، يەنە كېلىپ ئالاھىدە ئىمتىيازغا ئىگە ئوقۇغۇچىلار. بولۇپمۇ مەكتىپىمىزنى پۈتتۈرگەندىن كېيىن، شەك-شۈبھىسىزكى، ئالاھىدە ئىمتىيازغا ئىگە بولدۇڭلار. سىلەرگە بېرىدىغان تەكلىپىم بولسا، ھەرگىز كېلىپ چىقىشىڭلارنى كۆز-كۆز قىلماڭلار. يېڭى مەكتەپكە بارغاندىن كېيىن باشقىلارنى كۆرگەندە ئاكتىپلىق بىلەن ئۆزۈڭلارنى تونۇشتۇرۇشنى ئۇنتۇپ قالماڭلار. مەيلى يەر سۈپۈرىدىغانلار بولسۇن، قار تازىلايدىغانلار بولسۇن ياكى ئەخلەت توشۇيدىغانلار بولسۇن، ئۇلارنىڭ ئىسمىنى ئېسىڭلاردا تۇتۇڭلار ھەم ئۇلار بىلەن كۈلۈمسىرەپ تۇرۇپ سالاملىشىڭلار. سىلەرگە بېرىدىغان ئەڭ ئاخىرقى تەكلىپىم بەك ئاددىي. يولدىن ئۆتۈپ كېتىۋاتقاندا ناتونۇش كىشىلەرنى ئۇچراتقاندىمۇ ئۇلارنىڭ كۆزىگە قاراپ، كۈلۈمسىرەپ تۇرۇپ سالام بېرىڭلار. سىلەر بىزنىڭ ئوغۇللار مەكتىپىمىزدە ئوقۇغان ئىدىڭلار. ئەمدى ئاراڭلاردىكى نۇرغۇنلىرىڭلار قىزلار بىلەن بىللە ئوقۇشۇڭلار مۇمكىن. بۇنىڭغا نىسبەتەن ھېچقانداق تەكلىپ بېرەلمەيمەن. گەرچە بۇ بىر غەلىتە ئىش بولسىمۇ، لېكىن يامان ئىش ئەمەس. مەن دۇنيادا ئارزۇسى يوق ئادەم بارلىقىغا ئىشەنمەيمەن. مۇۋەپپەقىيەت توغرا نىشان ۋە ئارزۇغا ئىگە تىرىشچان كىشىلەرگە مەنسۇپ. ئىككىلەنمەڭ، بەل قويۇۋەتمەڭ. ھەرقانداق ئىشقا چوقۇم بىر ئامال بار.